سيدي احنا هذا في البحر سوا سكتوا نحن واحد من الجريمه حنا راه فوق كاين واحد فريد يمد كلمه في البرلمان ورئيس البرلمان كاينش واحد اخر يسكتوا يا مالا سكتوا تكلم تكلم كمل الكلام تاعك سير البرلمان بالقانون مين باقي حنا نواع المتانة المعارضة البرلمانية وين راهي Vous ne faites rien du tout à cause d'un petit fonctionnaire d'un ouvrier qui est le président de l'APN, de l'OHM, qui est l'APN, qui est le président de l'OHM, qui est le président de l'OHM, qui est le président de l'OHM.